حاضر احد اور سدگرو تن تن گرو گرنتھ صاحب مہاراج جی دی پاون پوتر نجی گود آنند پراپت کر رہے گرو رن صاحب سدگرو اوہدے بھاگاں والے جی تنتاں دے گود وار دے حقدار بنائی دے پاتر ہو جو اج شری بان سنت بابا سرندر سنگھ جی ہورا والوں شروی بھگت بابا تنا جی تنا بھگ جی اور آج من پرب کی خوشی چ کل دو روز بھی اج بھی دوران سجائے جا رہے سالانہ سماگم رکھا گیا سو انہوں نے گرو گوبند شری مان سنت بابا مہندر سنگھ جی لمبے سال بڑے ستوپ سشوپت ہن جنہوں کی بڑی کرپا ہے شری مان سنت بابا سرندر سنگھ جی ہورا سو سنگت جی آؤ مہاپرکھا نے یہاں کا ستکار کے اندر دھن دھن گرو مہاراج جی کے ادم ستکار کے اندر ساریا سنگت سرمت مائی بھائی گربتے کی سر پاؤ گد بد کے آخو واحگرو جی کا خالصا واحگرو جی کی فتح سن سگن کی سما بڑا سیمت ہے بندگی بغیر نہ کو نام لے گا نام دے گا بندگی بغیر دھرنا پتھر جو پاؤں بندگی بغیر نہ کو نام لے گا نام دے گا بندگی بغیر دھرنا پتھر چ پاؤں نا بندگی بغیر چا سو گانا کبیر جی کا بندگی بغیر شاید بھگت سدا بندگی بغیر چا سوا سمنے گا بندگی بغیر نہ دار سمار پاؤں گا بندگی بغیر نہ دکھ تو ہونی سی دلی بندگی بغیر بندہ کسے کام آؤں سو سن سکے بھی جنہوں نے شمرت کیتا راونا کیتی بندگی کیتی دھن دھن پنچم پاتشاہ گرو ارجن دیو مہاراج جی نے باڑی شہد درج کیتے ستکار بھی کیتا بھگتوں کا آخیا باڑی بھگت کبیر جیو ایسا ستکار گرو پیارے سو آؤ ਤੁਹਾਡੀ ਜੋ ਤੁਹਾਨੂੰ ਹੁਕਮ ਹੋਇਆ ਇੱਕ ਵਾਰ ਕਹਿਣ ਦਾ ਆਪਣੇ ਸਮੇਂ ਦੇ ਅੰਦਰ ਵਾਰ ਕਹਿ ਕੇ ਖਿਮਾ ਦੇ ਜੱਜ ਘੋੜ ਜਾ ਰਹੇ ਆ ਧਿਆਨ ਦੀ ਚਮਕੌਰ ਸਾਹਿਬ ਦੀ ਧਰਤੀ ਗੜੀ ਦੇ ਅੰਦਰ ਸਤਿਗੁਰੂ ਮਹਾਰਾਜ ਜੀ ਦੇ ਕੋਲ 40 ਨੰਬਰ ਸ਼ੇਰ ਹਨ ਤੇ ਗੜੀ ਤੋਂ ਬਾਹਰ ਸਾਹਮਣੇ ਮੈਦਾਨ ਦੇ ਅੰਦਰ 10 ਲੱਖ ਗਿੱਦੜਾਂ ਦੀ ਧਾਰ ਇਕੱਠੀ ਹੋਈ ਹੈ ਸ਼ਰਮ ਕਰੋ ਵਾਰੋ ਵਾਰੀ ਇਜਾਜ਼ਤ ਲੈ ਕੇ ਸਤਿਗੁਰੂ ਮਹਾਰਾਜ ਜੀ ਤੋਂ ਥਾਪੜਾ ਮਖਸ਼ ਲੈ ਕੇ ਜੋਗੇ ਮੈਦਾਨੇ ਜੱਗ ਜੰਗਾ ਮਾਰਦੇ ਗਏ ਆਖਿਰ ਬਾਬਾ ਅਜੀਤ ਸਿੰਘ ਜੀ ਸਤਿਗੁਰੂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਏ ਆਪਣੇ ਲਗਤੇ ਜਗਰ ਦੇ ਟੋਟੇ ਨੂੰ ਘੁੱਟ ਕੇ ਸਤਿਗੁਰਾਂ ਛਾਤੀ ਨਾਲ ਲਾਇਆ ਥਾਪੜਾ ਦਿੱਤਾ ਆਸ਼ੀਰਵਾਦ ਦਿੱਤਾ ਤੇ ਆਖਿਆ ਬੇਟਾ ਤੂੰ ਜੰਗ ਯੁੱਧ ਦੀ ਨੀਤੀ ਤੋਂ ਜਾਣੂ ਹੈ ਤੂੰ ਜਰਨੈਲ ਹੈ ਜੋਧਾ ਹੈ ਤੇਗ ਤੂੰ ਮਦਾਨੇ ਪੱਠੀ ਹੈ ਪਰ ਅੱਜ 10 ਲੱਖ ਦੀ ਧੜ ਹੈ ਕਿਤੇ ਮਦਾਨੇ ਜੱਗ ਪੱਠਣੀ ਵਿਖਾਉਣੀ ਕੁਰਬਾਨੀ ਕਰ ਰਹੀ ਹੈ ਸਤਿਗੁਰੂ ਮਹਾਰਾਜ ਜੀ ਨੂੰ ਗੁਰਦਾਰੀਰ ਸਿੰਘ ਜੀ ਕਹਿੰਦੇ ਪਿਤਾ ਜੀ ਮੌਤ ਦਾ ਰੀਤ ਹੋ ਜੀਤਾ ਨਹੀਂ ਜਾਊਗਾ ਹਾਰ ਗਿਆ ਤੇ ਜੀਤਾ ਨਹੀਂ ਆਊਗਾ ਸੋ ਸਤਿਗੁਰੂ ਮਹਾਰਾਜ ਜੀ ਬੜੇ ਗੁਰੂ ਪਿਆਰੇ ਖੁਸ਼ ਹੋ ਸਤਿਗੁਰੂ ਨੇ ਇੱਕ ਦਾ ਲਾਇਆ ਆਖਿਆ ਬਲਵੀਰ ਜਾਓ ਬਲਵੀਰ ਜਾਓ ਫਲਵੀਰ ਜਾਓ ਬਾਬਾ ਅਜੀਤ ਸਿੰਘ ਜੀ ਦੇ ਕੋਲ ਘੋੜਾ ਲਿਆਂਦਾ ਗਿਆ ਚੋਟੇ ਨੇ ਕਾਲ ਚ ਪੈਰ ਰੱਖਿਆ ਮਾਰੀ ਉੱਪਰ ਪਲਾਟੀ ਉਹਨੇ ਸੋਨੇ ਹਲਦਰ ਕਰੇ ਗੋਡੇ ਇੱਕਾ ਇੱਕ ਬਾਬਾ ਅਜੀਤ ਸਿੰਘ ਦੇ ਸੜ ਗਿਆ ਜਾ ਕੇ ਮੈਂ ਦੋਨੋਂ ਜੰਗ ਹੈ ਕਿਉਂ ਪਹੁੰਚੀ ਪਾ ਦਿੱਤਾ ਪਤਾ ਪਤਾ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਆਖਰੀ ਆਦਾ
رو جاتے درد بنا نہ سینے چ شیک پیندے شیکا بہت نہ موتی پرو جاندے شرف بھاگ گلابی دے جگ تے قومی خون دے واجرا توئے جاندے اے میں شرف دے نال تھما دے جج کا تن تن گرو گرنتھ صاحب مہاراج جی سرکار کے گول سنت بابا لنگر سی کے لمبے بارے شیر مار سنت بابا سرندر سنگھ جی تھا بھاگ جی گردوارا سر بارے تھوڑی کچھ سنگت ٹائم ٹی وی تو بھائی ہرمن سنگھ سمچی ٹی وی دے سیکر بھابیا ستگرو مہاراج جی سب چڑھنے کلا بچت کا بار سپورٹ سکتر صاحب میرے بڑے متر نے پر سامنے آ کے اندر کھڑے کر گئے تھے تو باہر چوروں نے سکی تھی سو دربار کرنے والی بلدیر سنگھ ہو رہا سارے ستیار جو امروہ سنگھ جی بڑے پیار والے نے سارے سنگھ جی بڑے ستیار سو سارے کا دربار واہگرو جی کا خالصہ واہگرو جی کی فتح سب لوگ دھنوادی بھائی بھگت سنگھ جی یاد کے جتھے دے